زمند فراش خاتم دے دانشدار یا اللہ ربان دے رحم اوپر موسیٰ علیہ السلام پجوار اللہ والا بسوری دے دام اوپر تسلگا چھے پرون درس کے ستاون نمبر کی تشویو سیور ربان دے اللہ اور سپینی ورسی پیراورتے درمنہ بچکر خواہش خاص دفار و تعالی من و تلاوت پر تنجدوی جو بسے بیا چکرا سلویش کالا دی میدانی تیم کی چیزن پجے سلویش کو سالو کی موسیٰ علیہ السلام اور حارون علیہ السلام بارا و پاچ پر دی پسے رستو حضرت یوشع علیہ السلام پیغمبر شوئے چرنے سوچے آقا چکے رہا ہے نو آقا ورطا کہ اللہ سے طرف نہ حکم ہوتے تھے قوم اعمال قو سرا جہاد پکا دے جب اسلام مکے جاندے کرے گا مدہ تو وقت چنزا علیہ السلام اور حارون علیہ السلام کو وفات شیو ہوا سرا و سرا کو بنی اسرائیل کی چھتم مشران خلق ہو زارت چھ بچا کی کمرانی پا حشر ہوا آہم خدا عزت کی خدا ہوا نوجوان سرقا اکثر دا اسلام نا انکار نہیں کہی بڑے سرقا دا سرقا دا سرقا نا اگر اس کنگری ہوئی جو ہو رہا ہم بڑے زرد ہو بنا دار کون اس کنگری دا چلی خو اکثر شرک زرر و جنا دا اللہ مخالفت اکثر دفارا مشران کے و جعلنا فی کل قریت اکابر مجرمینا قرآن بولی جو مشران ہر دیکھی مجرمان بھی بے اتفاقی اکثر دکی نے دنی امدارن کی قوم کے شرکیات اور کفریات کو رواجنا امدی پاکتنی دیو نوجوان کے تمام رفت کا رب ہوئے دا اللہ دا دین میں خبر سی کو تراشی چھوئے جو دوری دنیا کے داخلہ نے کہا دوشتا دلتا بہنے میں نکلو نبس دودا کا کار جو آپ کو نکار راکت کی جو پکار اچھے نو بنی اسرائیل کے چکم بڑا گانو آہا ہو رشیو نوجوانان نئے نکل راکو پچھے ہو یوشع علیہ السلام پیغمبر ہو اہم نوجوان قومی نوجوان گراہان بودا گن تلیو اہولا روکر چھنمت کا شکلا نکتا راہ پوچھے ہو بہت انکار کرے ہو اللہ سلویت کا لا قبول بانی عذاب راہ ہوتے ہو رازے چھنمت کا شکل اللہ حکم منو جہاد ہو آدم نمی بنی اسرائیل نوجوانان کوشش دیوشا علیہ السلام خبر ومانلا قوم عمل قبان دے حملہ اکرا جہاد ہو آبوی نے ادا علاقہ واپسا و اللہ وقت نصیب کرا شام یہ دوبارہ واپس ہو مجھکل عظمت کا دوبارہ واپس تھا نبیا دیر اٹھاون نمبر آیت کی اگلے کا سنور حکم نور پر دا آیت اصل کی تمہید دے دا اب عذاب دفارا چکم اول عذاب کو بنی اسرائیل باندھ رہا کرے فوجد ظلم اور شریعت مخالفت رسو آیت کی با اگر چہرہ چھ دا کہاں یہ دفعہ تنظیم ہے نظیم کا تنور حکم نشیم وَإِذْ قُلْنَا وَقَلَا شِرْوَيَ الْمُنْغَا اُدْخُلُوا غَرْنَا وَجَيْ حَاجِهِ الْقَرْيَةَ دِخَارْتَا اُدْخُلُوا حَاجِهِ الْقَرْيَةَ دینا مراد امام راضی رحمت اللہ علیہ تفسیر کبیر کی لکھی نہیں کہ بیت المقدس سے مراد سے لے کر لینا
اگر چې اقوال تقریر دي مفسرین کې چا یو دي چې د نمرات علی حاصل دی چا یو دي چې رمان لار چا یو دي چې شام مراد دی چا یو دي چې وطن مراد دی چا یو دي چې فلسطین مراد دی چا یو دي چې تنور مراد دی چا یو دي چې دنیا مراد ده چا یو دي چې برقا مراد ده چا یو دي چې لکر مراد دی وعلامہ ابن کثیر اور امام رازی رحمہ اللہ اول کی صحیح خبر ادا کر کے دینا مراد بیت المقدس بیت المقدس یا بیت المقدس دوار ہے نارنا فرمی ہوتا اوزو اوزو ورنہ اوزے آدھے قریتا دے خارتا صدقہ مقصد کرے فقلو منہا نو قرآت کرے دے دینا حیث و شئت و انجرتا کے غارے رغتا بے دیار فقلو منہا دنیاوی خلدین کی باہت چھ مردے جا فرقین ہوئے فاتح اشارہ دا کی مقصد دخول لے مقصد اصلی فراق دے چھ دے شیر کرنا ہوئے نو قسمہ قسمہ فراقین ہے نعمات باغلاتا ہوئے دے فَقُلُوا مِنْهَا نُفَرَاتْ قَيْدَ دِنَا حَيْسُ شِكْتُمْ چَرْتَا كِ غَارَتَا شُرَ بَدَنْ بِهْتِيَارَا وَدُخُلُوا الْبَابَ سُجَّدَا اَوَنَّا اُجَئِ دَرْوَازِكَ سِجَّدَرُمْ كِي وَدُخُلُوا الْبَابَ دِي دَرْوَازِ نَمْرَاتْ اَوَرْتُ دَسِ سِجَّدَ حَلَتْ كِي نَنَا اُجَئِ سَمَتْنَتْ اَمْرِ سَعَدْ بُلِيهِ پنجت کرے بادت باندے ننہو جو دے دروازے باندے سے جدر کرونے کی سنہ و دروازہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمائی چھدہ بیت المقدس دروازہ مراد دار چھوز و تفاق رکھتا رہے جیسی سب جدن اس کے لانی سے اس کا مراد نہ ہوا صرف انہیں نام کلا کے نہ ہوئے نصر کتا کے لہنے ختم لا برا چیز کر کر نہ ہوئے ان کے دیر دے اپنے آباس نہ کر کے لیے بار جو مفسرین ہوئی کہ نا صحیح چیز در دے نہ مراد دا نہ تو صحیح چیز دی حالت کے پکڑے نہیں سی میں نے بات دیا ہوئی جا تو جی اکڑے ہوئی کہ نہیں دے خار کا کہ کلا نہ ہوئے خراک خار کو کہتے ہیں کیا بیا دې دروازه باندې نه نه ورته او تر نه دروازه تا تا نه کولو کې نه تا ته څه وایي بار هم اول کول دې دې خبره ابن کثیر دې بیا بار نه نه کړې چې دې تلاهي کې دغه مراد نه را د دې څخه ته کېدل چې مراد دې راځي چې دې بولې نه نه ورته د دې دې په اړه اور نه ورته په تن کې د څه یې کړو وقول له حتا سن وای کلمه ده دې حصتن مدارک تفسیر کبیر آقا وئی کی مراد سے نظار سے دار سوائے تو مسئلتنا حصتن سوال زمن گدا دے سی اللہ منتما کیوں کا بجائی ناما پر مقرد شہر کے در تفراوان ملا اس پر جہاد امور پر جہاد پر فرست و اللہ نے مدن ورکئی وڑوئی شنو دیر نے مکنا تو ہو پرے دیا ننو دے دیر دے تو مقدس تا بعد میں کو تیرے نوی بھی بیچی دے بیت المقدس جمعہ سے مراد ہے اگر وقت کی جمعہ نہ ہو جمعہ سے مراد ہے در دیر پرے ہے عرب کی بیچی ہے وَقُولُ دُو حِصَّةٌ تَاسُدَ وَائِ تِسْوَار زَمَنْ دَائَ اللَّهَ دَالَي تِدَرْقَار زَمَنْ دَائَ تِبُنَا هُنَا زَمَنْ مُعَافْقَار گڑے وڑے پڑے رکھنے میں کبھی کرے کبھی بیٹھ کر زمین کا سنے کنے رو بیٹھ کر سر میں چمن روی من میں بڑھتا رہا ہوں کہ یہ چمن کی دیر بڑھتا ہوں اللہ نے سمیہ رشیہ نات کی پتہ نہ لے دعوت قیامت اور رسپتہ نے بیشیہ تو دے بڑھتا ہوں کرنے دے خلواتیوں نے کنے کا پریبان رو شیر اللہ اور کروی کی مسترہ میں نہ ہو جائے نودا سوال کرے شیعہ اللہ ماشی کے نفعہ
معلوم ماشي غار ہے پتہ خبرانوں میں صحیح طرح یوں روایت سے حدیث آپ اندھی دلالت کی کتے نہ مراد اندھا کہ معلوم ماشی بختل نغفر لکم مطایاکم دادو دوار امرون جواب ہے او جو قلو مناو جاتا کو اور وقل یقو بینا تاسو کا حصہ کن دوار جواب ہے کہ کلا تاسو نہ نہ ہو جائے پر ہم سے سجدہ اور سوال کرے اللہ کا کہ اللہ من معاف کی اللہ فرمائے نغفر لکم مطایاکم بہنا بکو من تاسو تا او با بکو تاسو لارا ستایا کن گناہو من تاسو تاسو کی طلب زمان شکر ادا کے سجدے سر امنا ہو جائے بہتر مقدس تا اور یا ننوکو تیم کی تاسو در خاص چاہی کہ اللہ من ما کی بارو اللہ فرمی کی زبت آسو لما کی اوپر گناہو من معاف کرو زمان اطاعت عبادت نفس چتا سماجی و غاڑے نسلوں کو گناہ من معاف کرو وتنزيد المحسنين او قام خاص جات بكون سواد احسان من قرنكو مخلصين كاملين في مرادين لك حديث کے راضي پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کہا تھا من احسان احسان کی شعر ہے اگر تو انتا دو دنگاہ کان نہ کرتا ہو تو دا کے عبادت اللہ کا ہوگا لکتے کی وقامت اللہ علیہ دیتا احسان ہوئی تو دا سے عبادت اللہ کا کوا دا سے پلار باندے جا دا سے ترکے پر ذکر کوا کلا ہم سے پسکے کے دا سے کوا لکا مخامت سے اللہ ہوئی نو اللہ سے مخامت ہوئی مینی بیا سڑے پوٹ رہی تھی بیا سڑے دورا کر رہی تھی وہی فائلم تکن کرا ہو فائلنہ ہو یا آکا کچرے تو نمی نی اللہ لڑا دا سوچ دے نرزی کے ذرا لاوی نما نو دا سوچ را والا کیا با فرمائی نی منی تک وستان پاورمین کی پسلی باندے والا ہے چلے گڑ رب کار کر رہے تھی نو وہی کتا جا دا سوچ کوا کیا اللہ ماوی نی ما باندے برا والا دے زما دا ہر سنا خبردار دے نو دیتا وقتنی نوئی چی دچا پا عبادت کی دا فکر تا سوچ موڑی چی ایر ازا اللہ وینم یا اللہ ما خام خامی نی دا فکر سو خوشو سرا عبادت چی سو کے دیتا وقتنی نوئی بعد میں فکرنی نوئی چی نا اگا کسان امام کا کبھی وغیرہ ہو اگر چی اگا کسان چی نمرا کی چی چا دکی عبادت نو کرے تو بھائی نکلے گی کم بداگان زارو دارو سے جس کی عبادت پانے رہا ہوں سب سے مطلب کر رہے اور سخرک سے نے جدا کر سنا مارا دان سو لوگا شروع قضا خوشر نقاضا خلق محسنی دیا نا فرمی کی عبود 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 جیاد سواب و راو رکھو زبا کی عبود جس طرح شرک کرے نہ رہے دانو پتی شرطا جن قدر بوری دیا و تخکت ہے چکر تا جن لہو نبوری دیا تکاوی چر قسم ہماری کے سو پلا کپڑے چھوڑنے کی کرے اس نے دلے اور تلاش کو پکڑے اللہ اکبر زکل کلا دا خبر کون کی خل کوئی کیا دا داوی دعان میں من پر کلا دے خبر کی خبر خیر ابو خلق کو سچی بھی کی کم چاہتے لگتا کرانا کی ریشی زمین کو عقیدہ خیلی دیتا ہوں تو پس خبری کی گئی اللہ صلی اللہ علیہ وسلم دا عقیدہ خبر کرے وہی کسی دعا نہ ملے ذرتا ذرتا سوچتا ہوں کہ ایمان ہوا ہے تاکہ کہ چاہ چاہ وردن کیلئے ہی لازم نہ ہوا ہے ننہ سب ایک اور کتنیا سخت ایک اور ہے سم کو کتنیا کتنیا نیک کتنیا دو کو وردن کیلئے تاکہ کہ سیو یو نہ ہوتا سوچتا ہوں چھے دو آدھر دعوال اس پر کریمہ و دعا کچھ ہے چارا وردی چارا کی وردن کیلئے ہوتا در مارے غسل خانے کا چنہ نہ ہو جائے باتھروم کا چنہ نہ ہو جائے کا مدوا ہے جمعہ کا چنہ نہ ہو جائے کا مدوا ہے جمعہ میں چلو جائے کا مدوا ہے
اندار کی کلر کے قبر زیارت باندھنے والے سے مکرم دعا زمان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قربان شاہ کی طول کائنات طول کائنات سے قربان شاہ اگر وہ ذات کامل نبی ہے اور انہوں نے ذات کامل دین راوڑے شاہد ہر چیز پارا منتا دعا پھدرے گا تجھے کلا بچوں سارا میرا لگے انہوں نے دعا بکھائے جمعات پر چھنے میں اسے دعا دعا بکھائے باہر سے رہو سے دعا دعا بکھائے باتروم کا چیزے دعا دعا بکھائے زیارت و قبرستان کا کلاشے میں دعا دعا بکھائے تالا دا دعا ندر دی تالا دا قروانی دعا ندر دی تالا دا باتروم دعا ندر دی تالا دا جمعات دعا ندر دی تالا دا زیارت دعا ندر دی نکتا دعا نمانے کردے نمانم تے نمانے من کوئی جاتا دعا بہتر ادا سے زیارت تراب سے کما کہ محمد رسول اللہ کرے را کنا ادا دعا بہتر ادا سے تئی کہے کما بہتر ادا یا پر حقا دعا بہتر ادا سے محمد رسول اللہ کرے را و خودرے را یا پر حقا بہتر ادا سے دا تئی کہے کما بہتر ادا کما کہ محمد رسول اللہ کرے را اگر خود لے را گا بہتر را تاغا نظر ہے اور سوچی اگر کئی تو ہوئی چھتا تو دعا من کر رہے اگر خود آنے لیے بھی چھتا کلا زیارت طلاب سے نو افضے کی بیا قاوے گا تے دائم ندیوے بھی چھتانی پردان کرا واللہ سے دائم ندیوے بھی چھتا جارودانی پردان کرا واللہ سے دائم ندیوے بھی چھتا غلاف لاندے لنوزا واللہ سے دائم ندیوے بھی چھتا پدے گئے کے طور سورت فاتحہ ہو آیا دیو دیکھے تو سورت یاسین ہو آیا دیو دیکھے تو سورکا تنا پڑو کرنا نا واللہ کا دائیوے نہیں دی چھے دعا کو جمعات کے دا در پول درجنا بہتر آرا برکہ تنا پر جمعات کے ہوتا تو نمور دگانو پتے ہو بکا پور سے نا پڑو کا تو نمور دگانو پتے ہو بکا دس علاوہ سے جمعات ہے دس علاوہ سے پور ہے دے عبادت سے جمعات ہے دے عبادت سے پور ہے قبرستان دے عبادت سے نبی تو اتنا تشی محمد رسول اللہ والا دعا ہوئے نتمن کرے اللہ اکبر لیکن خاص طور پکار دی غریبان کے لگ جان کے کدھر لگ سرف کی کول پکار ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے زمن کو آئے کرام دانا کرے نکلے گا قبرستان تلاب سے دعا ہوتا ہے السلام علیکم یا اہل القبور انتم لنا خلف ونحن بكم لاحقون نور الفاتح رشتہ بلا دعا رشتہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو چو قسم دعا گانے من کلے قربان شم ہر قسم لفظ سیتے من کلے ہر قسم لفظ سے رسول اللہ قدر رہے گا اغوی کی کرم نوز نوائش السلام علیکم یا اہل القبور تال و جان شبہ پیدا شیئے لکھا سلام کو کچھ بندو اچھے قربان کندے امام ابو حنیفہ دفت حلقینا اغوی دا اس کرا ختم کنی او برا تا فقہ اکرام کتاب ناو برا تخت آئی او برا آمرا کیل پلا دے لالا دسکے کم مباحث کے فقہاو کو دیشی بان لکھلے آبوئے ہوئی کہ دا سلام دا دعا لے دا سلام تحیہ نرے دا سے سلام نرے کیا گئے واری انتا کے جوا لے کم سلام سرے مجھے پہر را لے دا سلام نرے دا سلام دا دعا لے دلن فقہاو ایک قصور پہ تہنے کی اے جنی یائی منی یو خدای چې په خوره باندې وایي چې د پلار نه قربان شمه وایي د پلار نه ځان شمه زما پلار ډېر عزتمند دی نور ورته څپېړې ورکوي نو که څوک داسې وایي چې زه د فقې نه قربان شمه امام ابو حنیفه نه قربان شمه او بیا دې دې کینې منې نو دا خو بیا ښه نه ده هغوی ویلي دي چې دا سلام دو دعا دی دا به په دې نیت باندې اچوي مقصد به دې دا وي چې اے قبر والو تاسو باندې دې د آزادونو نه سلامت یئ الله م دې آزادونو نه وساته
انتم لنا خلقون ونحن بكم لاحقون تاسو نن ته مکه بیان یې مخکې تر یې مونږ پسې نسأل الله لنا ولكم العافية بعد أن نأتي بنور الفاتح بنور الفاتح جيل لا من جتاكا تانا ما تزال تجي دفارا ومرزان دفارا أو داوي سنبي فقهاء نقل فيه أرمان دي شكل فتحة نسيما نبي أرمان دي شكل فتحة نسيما فتحة نبي فتحة نسيك دا قيادنا مفتي رشيد أحمد لدياني رحمة الله عليه فقر فتاوی کے نقل کرے گا اور فرائض کے بعد دعا دے کے نقل کرے گا فقہاء کرام و پدیبان دے اتفاق سے رکھنا ہے چھے کم دے کے الفاظ تو دعا دینا دے محمد رسول اللہ نے نقل کی کم دے کے چھے الفاظ تو دعا شارع نہ بیانی شارع نہ شریعت میں بھی چھے دا الفاظ دعا ہے نو اب دے کے لاس کو تکاوی نشتا لك جماعت ترن حضور اللهم افتح لي ابواب رحمتك فجبت تبدي دلد يوم لك ننوذي وداد اللهم افتح لي ابواب رحمتك لذلك أمر جماعت نتوه اللهم اني اسألك من فضلك ورحمتك شاد لا تتطور اجلي لكن ترن حضور اللهم اني اعوذ بك من الخبث والخبائث لا تتطور خوف کی شکیو تکی بھی کرتے ہیں وَيَا اللَّهُمَ بِسْمِكَ مُوتُ وَاحِيَا لا سکتا ہے اندازم کے زمن کو قائد کے رحم لکھرے ہر حق دعا کہ الفاظ شریعت میں نکلوے آگے دیکھیں لا سکتا کول نشتا نو قبرستان دعا ہو تو محمد رسول اللہ نے نکلا اگر الفاظ کو بھی لیے کہ دان پا دعا نا کہ کر لا سکتا کول نشتا لا سکتا کول دعا ہوا ہے تو جوڑا ہوا لکھنا جب تیرے کے ہو آگا دعا ہوا ہے سنت پہ ادا کر شریعت بانے دے آمد ہو کلا سنت پہ سکے گا جی کی ناس سے چطر اشنی سرے جا ارنج کا پہ ہونی گئے کہ ادا سے جب خبر کا زیارت کر رہا ہے وہ خواب ادب ادا کلا ہے کہ اگر نبل جوڑا کی گئے ہو وہ کیوں کہ نہیں میں جو بڑے بانے سبت تیری کی گا جی کی کتا سے خیال کر رہی خبر کئی بڑھ میں ملی پڑا یہ کیوں لے ہو سے جا سنیو کرا اور تو ہے نا سارا خلق دل احمد دو دے دعاو خبر سڑی کر کے بولا انا کا دل کی شو اور اور میں جڑا میں دعا بنتا ہو تو تمام دا خبر تو کیا عبادت کی کون ہے جناب سارا اللہ اکبر دعا ہے اور پر سنبھا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو دل دین من کہہ اب کی کرے دعا کا میں کو دل یہاں سے ہے بوداگان چې کوم څه طریقه مون ته خوځلې ده چې لار دام دی وی او دا خو په لاس پورته الله اکبر څو کوي دا چې هغه دعا نه وایي څو کوي دا چې هغه ویا نه وایي خو نا دا چې سره کوي دې چې محمد رسول الله لکه چې محمد رسول الله یو سره کله من کې نشته قبر کا کوم دعا خوځلې ده موږ ته صورت یې شروع اللہ اکبر قبر دے عبادت دے ہے لانا دے خیر کی بان ہاں خبر میں کولا اللہ فرمائے وسلم کی دنوں سے او خام خاص یاد بکو سواب بخیستا عمل کر ان کو اگر مخلصین کی دستی عبادت نہیں رہ کرے آج دے کے قبر سے تکی شرک نہ کہی ہے یہ مخلصین مراد اللہ فرمائے فبدل الذین پس بدل کر ہاتھ چار ظلمو سے ظلم کرے چار سے ظلم کرے وہ اپنی بدل کر کسے بدل کر قولا لینا ہے واقصا غیر اللذی سے وعد آگینا چید لہم چیر سے وعدیتا اللہ فرمائی کہ من کم قول وقت خود لے ہو کما لینا وقت من خود لے وعدی قول خود کے گدد اللہ کتاب الفاتحی دا مفتی منیر شاکر قدان میں نبی جو کری نہ مفتی منیر شاکر قدر تفتیر لے کرے ازاننا نہ تفتیر جو لے شید ازاننا قدر کرے جا وقت میں اسلام کو مسلم آنا دا دا اللہ الفاظ دی اللہ فرمائی فبتر الذین ظلمہو بس بدل اکلا حقا چاہتے ظلمے کرے و قولا و انائے واقصا غیر اللہ جی جوا
فبدل تبديل دا بغير الزرنجة ويودا عيني شينا صرف وصف بدل ويودا ويليك كده يوزي صفات بدل مسكي براجي كده سنجة صفات بدل كده الله تفرم يريد كتاب حصة الله ديب بلسل مسكي براجي فبدل الذين عين بدل ول زائل ولنا بغير وصف بدل فبدل الذين ظلموا يا مطلق ظلم مراد ہے جو ظلم نے ہوتا ہے خلقوں کے کس معنی میں گناہ ہونا ہر جو کار کے ناروا لکھا ہوا ظلم کو مت کی ہر جو کار سے یتنا کلا ہر جو کار سے یتنا کلا پکا لے وہ جو عمل کر رہا اور کی چوٹی کا ذکر اس کو کر تو یہ جدا والا ہوا نہ تو یہ جوان میں تب یہ جان پاران تھوڑی عمر کو دیکھ کر لے گیا نہیں کہ خل کو نہ دعاؤں لانے وہ کھائی چلا کا دم سے پہلے سے دعا دا دا پہلے سے دعا ہے تو سن کا پہلے نے کی لگا نو بات یا کہ مطلق ظلم مراد یا کہ مراد ظلم کی تبدیل ہے نو ظلم تو مطلق ظلم کے مراد کی نو تو دلی کرے تبدیل اور تجرے دے تبدیل ظلم کے مراد کی نو یا کہ بات کرتاں کی زیادہ مشان اور ذات سے شرک کرو اور اس کی عبادت کرو یا پھر بابا کریں قولا غیر الذی قیل له وانا واقف سوا دعنا تیر سیوا دیتا دیت کے کمال ہے نا لے سیوا تبدیل کے ڈر اقوال ہے ابو حیان یہ بھی وہ صحیح بخاری کے اور مسلم شریف کی روایت سے حدیث مبارک ہے اغاول چون گوے حبتن فی شعریتن یا حبتن فی شعرتن نو اقوال دیر دی خود کلا صحیح حدیث کی در مسلم اور در بخاری بھی ویت کے راہ لے چی اغوی بدر حبتن پر زیبان دیوے چی حبتن فی شعریتن یا فی شعرتن نو بیا واجب دی چی کول اقوال کرے پرین دیو سرد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لیکن دیو طرف کا بخاری مسلم کی محمد رسول اللہ خبر رکھ گئے بر طرف کا مفسرین روئے جی کی دائی لگی دی دائی لگی دی دائی لگی دی نو محمد رسول اللہ منتبر طبق کے وچت کے طرح مفسرین وچت کی محمد رسول اللہ وچت آؤ البتہ مفسرین اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلاف مقصد ہے چکلی کے اول مقصد دائی کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلاف شروع نا بیا با اختلاف کے تاثیر باندے خانم سیدہ روی اقوار تابعیات کے بجا جائے نہ اللہ فرمائے کہ کل بھی کون بدل کر نو پانی کرنا علی نہ بدلو نو راول کو منگا پتہ مان باندھے رزن کا قاضا گورا کہ کل کون بدل کر کنا ابھی بکار بدل کر درست کہ اللہ انزلنا علی الذین ظلموا کی دوبارہ اس میں ظاہر کرو دائے ومیر سے فانزلنا علیہم حالانکہ ویلے کو آسان سا آگی ہو علیہم پر زیبان دے عدل لزین اگل ہوئی ہو جو سویت وغل کیا جوے جب انہی کی لگے اے وغل کی دعویٰ چی اگاور کا فرمائی ہو چی تاسو کلا ننوزے مفعالت سے زندکے ننوزے دا فعل ہو بلے ورکوئی ہو چی قبر تو خلق آنے بوائے چی خصوات ہو مسألة لا حصة نيو قول ويو فعل دي بارة بدل مفسرين فرمائے كي دي با كلام نواتر الله حكم يو كتاشو خطا سر من نواتر دي اثر سر من نواتر اثر سر او بعض مفسرين ويو كنا وكنا توبان دي وفيدل اخبر با عمل بدل كم شو وقت اللہ دا پیغمبر پر ذریعہ خود دے رکھا عمل گرد ورد اللہ اور کیوئے دیو رسول اللہ کا خود دے چھتا تو کرنا نو دے نو خود بوایا چھ حفتا تو نو ماتی گرد دوی دوی چھ حب با تو نو دانی گرد غنم گرد نو دینا مفسرینو استدلال کرے
لك ابن كثير تفسير كبير تفسير مرادي قرطبي ابو حفص دمشقي جفا دا ټول مفسرین لیکي چې هر هغه الفاظ چې د رسول الله صلی الله علیه وسلم اوږدوي شوي دا هغې بدلول حرام او ناروا او ناجایز دي ځکه چې دلته بني اسرائیلو الفاظ بدل کړل چې شیطانو رجز من السماء سخت عذاب آسمان د طرف نه تعویل پرې راغلی و نو که دا کار د الله خپل عذاب دی پرې راوستو نو مفسرین فرمایي چې څوک الفاظ بدلوي د رسول الله صلی الله علیه وسلم هغوی دپاره دا وایز دی هغوی دې د الله نه ویریږي اوس به دا واجب کول غواړي اوس دا خو اوري چې څوک الفاظ بدل کړي ښه نه تم وایي چې دا الفاظ خو نه دي چې څوک بدل کړي زم وایي خو دا الفاظو بدلول دي څنګه دا خو دل قوم نه پکار ده چې قوم خو نه پوه شي لکه رسول الله صلى الله عليه وسلم دمانتنا پس الفاظ قدلی اللہ مانتا سلام ومنتا سلام تبارت کا یاد الجلال و سکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم الفاظ قدلی من سوئی اللہ مانتا سلام ومنتا سلام وحینا ربنا بسلام و ایلیتا ارجو السلام تبارک کا و تعالی کا یا دل جلال و اکرام مڑا بنی اسرائیل یو پتے بدل کرے من تو دور مر سے لگا ہے اللہ اکبر سوچ پکار دے دے کبر دا کہ میں نے بیان نہ ہوگا تو قوم نے سوچ بیان نہیں کیا زکا کے خلق کا حق میں سنے بیان نہ ہوئی پنکیت دے لیا اوئی چمڑا کمر حق میں سنے شروع کو دیا بسانے کوئی نظام بن گئے تو بس یہ نظمہ کرے دلم زکاة کور گئے دلم سرطان ہوا گئے ہم کوئی جوڑے مارا کر ہم کوئی سن نہ کر نمان گئے زکا خالی چمن دی عزت ہو دی نہیں من تا آدم نکری عزت نرے پتا کم عزت چی دو دن کو پٹاولو ملائی گی دو دن کو پٹاولو رے سو عزت ملائی گی زکر و صدیت ترجمے کے سر ساتھ نہ ترجمہ کاؤں اور دا کسی نہ پتے پر بتا کاؤں نا دا نارن چې دا دلې چې دا کاغذ دلې چې دا دلې چې دا خپل ټول معنا کا شې دی یو کله نه کوي نه دا کوما ته مینال چې خدا کم عزت ده دا هغه عزت ده چې دین می خرج کوې عزت می واپس کوې دا ته جهنم ته به ګرځې زماره پارا دا د څا د چا چې په خپل خبره نو بهر دعا کے الفاظ پر جوان مفسرین فرمائے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے الفاظ کی صحبت لئی آپ کی وحی کی راہ رہے نو پکار دارے کہ ہم دعا ہوئے کہ اللہ مان کر سلام و من کر سلام تبارک یا ذا الجلال و الاکرام دا اذان دعا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو دلیا غالباً مشکات کے مشکل حدیث پیغمبر علیہ الصلوۃ والسلام دعا نقل دا کہ پٹ گئے وا ہے اللهم ارفع هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته إنه لا تخلف الميعاد دقا الفاتحة اللهم ارفع هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة انك لا تخلف الميعاد ديكو كما الفاظ دي وارزقنا شفاعته ده الفاظ كمشكلة ده الفاظ كمشكلة ما يمكنش خلق ادا کیوئے اللہم ارفع هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة لا بكني نو بنی اسرائیل تو دیو وڈا کی جو تعاون لا میرا گھر من کا تو کی وے و ریس کی نے نبی کی نے مو دا اللہ کو پتہ چھتا نو صحیح تو آ گندا اللہ اندار کی ورزق نہ کر پا کر رو مقدم
غالبا صحیح الفاظ ہے اللهم رفع هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمد الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا للذي وعدته إنك لا تخلف الميعاد. ها دلالة جنازتك سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك وجل ثناؤك ولا اله الا انت. دا وجل ثناؤك شان سے رہا ہے صحیح حدیث میں رہتا ہے شان سے ضرور فقہاء ضرور علماء دیوبند خیر الفتاوا کی مولانا خیر محمد جلندری رحمۃ اللہ علیہ کے رد کرے کہ دیوبند فتاوا زما کتاب القرآن بین عبادت الرحمن و عبادت الشیطان کی ناقدر اشتا غالباً دا تقیم دوری نکل کرنے نخط آد آدھا کی سبحانک اللہ موجہ حمدکا و تبارک اسمکا و تعالی جدکا و لا الہ بیرکا و جمعن انتکی و اللہ اندار جاتا و مصلی علی محمد و علی آل محمد کما صلیتا و صلیتا و بارکتا و احلتا و ترحمتا على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. على مشاميع كده فتح هنفي كتاب اقا وي كي درود بوائي فشان ده درود زمان ده مدام من انت كي وي اقا وي كده بشهور روايات كي نشتا مفكار داري كي محمد رسول الله اخو دلعي شو درود بوائي كي كم فو مانت كي وائي لكا كم شو درود بوائي كي نشتا امدار دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم درود خدلے الفاظ بیان دی مندر کی ملتا رو خلق دے دیکھ مقابلہ کی درود برکڑے درود اتاش بوڑے ہو رکھتا سو کی لکھے درود ہی لکھتی درود ہی لکھتی دعائے کے انجل آرش دی ثبوت اقا دعا قبول اللہ کی محمد رسول اللہ خدلے منتر رسول اللہ نا فردہ خدلے برشا نکی لے رہے چاہتا بلی ریل کی من پر نشی دے من ہوئی تھی جناب محمد رسول اللہ نے مبارک اپنا آخنا مبارک دعا گانی ہیت چاند اگر مرزی کہا ولی ہے کہا سزر گئے کہا جیر دینارہ پر ہے کہا زمان اس کا مستانف ولی ہے یا کابیر مکی ولی ہے کچھ کرنے دعا گانی جناب محمد رسول اللہ خدر کی مطلب ہوئے یہ دلیل کدھر آیت ہے فبدل اللذین آزولنو قولن غیر اللذین کی بلا کہ صبح ہم الفاظ بدلیں مگر بدل اللہ کو واحد کی رہے دویم دلید جناب محمد رسول اللہ حدیث سے برائے میں آسف رضی اللہ تعالیٰ عنہ نقال اگر سے رانی کر رہے آقا ہوئی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان کا دعا ہو سکتا آمن تو بے کتاب کے لذی انزلتا و نبی جی کے لذی ارسلتا وہی کہ ماروئے بی نبی جی کے لذی پزے باندے ماروئے کہ رسول جی کے لذی علان کی نبینہ دا رسول دا رجوع کرتے ہیں تک ہے دا نبینہ رسول دے رہا ہے وہی ماں دا نبی کو دے رسول ہوئے جو رسول اللہ صلی اللہ صلی اللہ علیہ وسلم نبی یہ کہا ہے ذکر کہ الفاظ دا محمد رسول اللہ نبر ہے صحابی کا ہم دا بدلہ والے اجازت کرو من دا اجازت کرو جماعت ملائم بدلہ والے اسی من دا رسول اللہ سے پتھے کر دے جو جمعن کے جماعتوں ملیان اور جمعن کا علماء پر اجازت ہے وہ یہاں پیرا کے یار میں گھر گھر کے ہاتھی ہو گئے مکی رشید احمد سے دکھنا سنا کرے دیس کرے آگوی جمعتا صلی اللہ رسول باندی داتے ہوئے امدہ کے وہ یہاں پیرا کے یار میں گھر گھر کے ہاتھی ہو گئے اتنے گھلے رستم کی ساتھی ہو گئے آخو ان چیزوں سے یار اور آشنا کو نینا کہ تمہرا ولی سوما کی حاجی رہنا جو سے لیکن ولی کی طرح ایسی بھی جنگی من کوئی کہ یا رسول اللہ تانہ دا سے قربان شما دا سے قربان شما تانہ دا سے قربان شما کہ یہ وقت رہے ہیں منا دا جگہ مینہ ہے اید اللہ رسول اللہ تانہ دا سول دنیا قربان شا سمکن دنیا قربان شا سرونم درنا قربان شا اسمانونا اسمکن درنا قربان شا بورت لارن درنا قربان شا تو بردارے دے دمانن دکھن کمینا دا ہم پیرا کے یار میں گل گل کے ہاتھی ہو گئے اتنے بھولے
اتنے بولے رستم کی ساتھی ہو گئے وہ تمہارا ویرے تمہارا بولے سما کہ لوٹ پلوان رہا جو ہے کہ بولے کی کہے ہاتھی جڑے کی کہ سڑے بے زن جڑے زمان دا کی مینہ رسیات اے دملا وصلتا نا قربان جوا فنا جنازہ کستا دورد ویلے نا چم چکم تا خود لے لے مانجب کے جتا کما سبحان کم لاؤنا خود لے لے دا دے من لے نا چما صحیح روایت سرے جلے لکھا دے تو دا ہم لے لے سما اور تا سے قبرستان نا کما دعا خود لے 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 دملا رسولہ دا دے من لے نا چما دا بزد دکتی دورد آمان دا دور دنیا قربان چلا وی کور میں کور میں در قربان شاہ خود چت میں بھرا پپا بیٹھا ہوئے وہ اللہ جی نہ خبرے دگا سیدھی کو من اشتا اکے نہ رہے نبارا خبر دار کہ ریسی کو دائے ترازو کی کہ امام ابو حمد پر رحمت اللہ علیہ کو مون کے قیقات کو فارسے باندے جائز کرے تو وہ اسے در قرآن کو بدلے ہو لگی جائز لکہ کہ ہم نے خلق پتا کہ وہ اپنی آلے لے دے لے کہ وہ قرآن اور حدیث کو مقابلے کہ امام ابو حنیفہ رحمتی کہیں تو امام ابو حنیفہ چلے وہ قرآن اور حدیث مقابلے نہ رکھے رہے آتا آبا سبا رکھے لے گا جتنا قرآن اور حدیث کے راتے لے گا اور یہ ہم نے وہ بھی دی جا سا حل حدیث کا ہوا مد حبی کہ دی سی بات ہے وہ روایت نہیں رہا رکھے لے کہ کلا صحیح ہو رہا ہے پاس اتاوا سکو نقصر ہو جمع خبر ہے جمع خبر ہے خود بھی بہت ہوئی جا تو دیوار ہے نو کی دې چې څو کوی چې ما ابو حنیفہ رحمت الله علیه مونږ کې چې رب په فاصله باندې جاي کړه او الله اکبر و دې فاصله باندې هغه جاي کړې دې ته وایي چې شرع الفاظ په بل باندې جاي نو دې جواب دی چې امام ابو حنیفہ رحمت الله علیه دا قول په وخت کې کړو چې کله چې قرآن مخلوق ګڼل کله چې امام ابو یوسف رحمت الله علیه دته مراجعو کا وتاو کې د جی د تاسو په خبر او څو کا شاګرد او قابل شاګرد دی نو بیا امام ابو حنیفه رحمۃ اللہ علیہ رجوع کړ د دې قول هغه چې فقها او کتابونو کې لیکل دي امام ابو حنیفه د دین رجوع کړ مولا سے کرو اور صاحب تو توجیه او ترمیم دواړو لیکلې چې امام ابو حنیفه د دې قول نه رجوع علامہ صحابی رحمت اللہ علیہ ہم کو مختصر میں دلوں کی نکلی بھی تدا آدھر رجوع کرے گا تو دیکھا ہوگا لہذا تھا ہوا جب پکار نہ رہا جی تو وہ ایسی اللہ کا خود ہے نا آپ کو ویدو ہو جو ہے آپ خدا سے حق پاس کر رہے تو وہ خدا رہے ہوگا وہ چکر اب حق وقت معلوم کو جاتے ہوئے تدا دبا حالا اور علماء کو علماء کسیمہ محاسبین کی لیا وہ نے وہ خدا رہے کی سبا جو وقت پاس ہوئے لگی تدا نہ حالا منگا بار بار تو روز تکار کو ریڈیو پر ایف ایم باندې ویلې دي چې دا مسله دا ده روز پر په چا خو دې ویل چې دا خو باسه نه ده من یو ځل اوه چې د سهار مانګه دا روز ته خو زم کو او زم کو کا ځان دې ویل او هم کدا چې دا نه ده مانو بیا دا سهار مانګه ته پکې خو خو په انتظار کې شي سهار مانا چې دې په نور کوه ته وایي چې کلم ته دا راځي او ټول احادیث را توقف دې دا دې اذن دې چتاہا مانتو کتو لو کتو خوب نہ لے جائے من آو چکلا ذکر عبادات لگتے ہیں کہ یہ اس کو تو دے گئے ہے مجھے حدیث کی پڑھا تو مقصود میں یہ کہ بغیر نہ جانا صدا کرے والا حالت اور سن میں لگا دیکھو بڑا کر سکتا بار ہوا مجھے ایت کا دا معلوم ہے سب قرآن کی دا صفات کا تمام ہے بات چیز شریعت کم الفاظ نہ کرے محمد رسول اللہ نے تو صحیح سنت کا رکھا بھی سیکھوں اگر الفاظ بوائی اگر بڑھ لے گا اور تو حدیث کے روایت بلمانا سر میں شرائط کو جائے جائے گا حالی اللہ دینا ظلمو فراغو قصہ مباندے قصہ ایمان مباندے رسل سب خائزان میں سمائے اسمان میں ترکنا یعنی اسباب اسمان بما کانو یسرکون فدے وجہ جنا فرمانی کولا نفرمانی کیشہ تکی بدل کرے ماں دا دوئی چھو منس مرد ہے بدل کرے چھر کر کچھ دعا تا قبرستان باندی خدا اپنا تا تدیر و حلیم و حلیم و حلیم و حلیم و حلیم و حلیم تو دل رسول اللہ صلی اللہ صلی اللہ علیہ وسلم رضا ہے ایک انکار فاغ روش کا نہیں کہنا چھو بیر رب اللہ ناسی ہوئی کنی ہوتے ہیں پیغمبر علیہ السلام و سلام الفاظ ہوا ہے سنت قدم آدھا ہے سواب بدنی ہے دعا بدنی ہے لیکن اور
خو تاسو وایي چې د الله شریف کې ناس مکو ته کوو موږ جګړې ورسره نه کوو خو کوو دې چې قبرستان ته بل څه ورته کوي نو کومه دا خبره ده نو تاسو څه وایئ چې په دې کې دا خبره ده چې کوم دې نه مطلب چې دا خبره ده چې دا نه چې دا بیت الله ورته نه نه ما خو دې نه چې تاسو یې وایئ نو تاسو لکه چې جما ګورې بارا ول قلنا وکړه شروع ول منګا او د ټول ورنه او ته دې خبره تا دې کار تا فقولوا نفرات كهذين عبدنا حيث شئتم جرأة جبارة تاسو ربة الميسيارة ودخلوا أولنا زيت الباب دروازة تاسو جدا في الجسم كي وقولوا الله يحفظ الكلمة حفظ كلمة حفظ الله يحفظ كلمة نغفر لكم وبركوا تاسو ورام فقال لكم براهن الطاقه وسنزيد المحسنين ارحم حاجات بخصوص العبد حتى عملكمكم فبدل الذين نفق بدلك لا اما كسانوا ظلموا في ظلم كرهوا يعني فبدل الذين ظلموا فبدلك لا حتى شاء في ظلم كرهوا قولا وانا واغصى غير الذي سواك عليها کیلا لا هم چې دې کې وا دویتا کما دې نا چې وا ته چې وا دا نا د طرفنا کما ال پاس کې وا ته بودلې چې وا نه پېپل نو فان ظلم نو راولې د منګا لل دین ان ظلم او ظالم مانو باندې رسن بقازا من السماء د طرف د اسمان نا به ما کان یو څو کوم په دې وجه چې نا فرمانی کولا واخر الحمدلله.